سلام እግዚአብሔር ንዓኻትኩም ይኹን ሕጂ ኸኣ ቃል እግዚአብሔር ክንካፈል ኢና ተኻባና ዘይውሰድ ክንካፈል መጺና ኣለና እግዚአብሔር ይባርኽኩም ምዚ ነፊሱ ዘሎ ኣብዛ ዓለም እዚ ለባዲ ዝኾነ ሕማም ተላጋቢ ዝኾነ ሕማም በብዙሕ መንገዲ ርዒድናን ፈሪህናን ክንከውን ንኽእል እንዲና ቃል እግዚአብሔር ክታይ ብለና ብዛዕባ እዚ ሓቢርና ክንመሃር ኢና ዝነፈሰ ተተነፍሰ ዝበለ ተተበለ ዘበናት ተተቃየረ እግዚአብሔር አምላኽና ኣይቅየርኒ ሕዋተይ ቃል አምላኽ ከም ዝብሎ ኣብ ዕብራውያን ምዕራፍ 13:8 ትማል ኢየሱስ ክርስቶስ ትማልን ሎምን ዘለዓለም ንሱ ከም ዝብለና ዝኾነ ይኹን ንሰብ ዳኣሉ ዝላዋወጥ እምበር ንእግዚአብሔር ለውጢ የለን ስለዚህ በዚ መሰረት ክንመሃር ኢና እሞ እስኪ ንጸልይ ሓድሽ ሓፂር ጸሎት ክብርና አምላኽ ይኹን እግዚአብሔር አምላኽና ነመስግነካ ንባርከካ ኣለና زمعلت زياد ما قويتها دمسها تسمعنا كاب زخونه يكون እግዚአብሔር አቦይ ድኻማት ይኹን ካብ ዝኾነ ይኹን محلال حف زبلك አልካ خلنا بسم يسوع نصليالونا በዛ ሰዓት እዚኣ ኣብ ዝኾነ ስፍራታትን እግዚአብሔር ኩነታትን ኮይኑ ነዝቃልካ ድሰምዕ ዘበለ ኩሉ እግዚአብሔር አቦ እትሕለል ነፍሲ አልዒልካ ጠጠው ከተብል ረዳኢ ሙኻንካ እግዚአብሔር አቦ በቃልካ ክትዛረብ بسم يسوع نصليالونا نعيد ما نباريها ختردأني نقالك እግዚአብሔር كم زلون ومحلاف كتقمل لي يصلي الله غزينا كل بارخ باسم يسوع كريستوس امين እግዚአብሔር አምላኽ ይመስገን كم زنري ازلنا بزح ودسب بزح يزارب سبات دما تدناتو دد مسلو يزاربالو كاب زمسلو مزراب حليف ግን كغبر زخل فطرات يلن بزيك እግዚአብሔር አምላኽنا اب زبنات كل دما تفعلالي ነገር ይመጽዩ እግዚአብሔር كأن كل مفتحي الله ويتا زي فتح الشجر ويتا زي فتح مكرا يلن حواتي سلازي بفلاي كو از خمس مساله كم من قطقاط مدري كم حمام فيرا كم اعناود خونه نفاس كم نقصع بحري زمسلو تفطرو مقيار اير مقيار كله انتاي مخانوم قال እግዚአብሔር ንጹር ጎሪ ይነግረናይ አቢድ አምላኽ የምዞም ከም ድርመሰሉ አብ ኢሰብ አይኮንን ሰባት ነናቶም ክዛረቡ ይኹልዮም እከለ ከም ዝገርዎ ይኹን ወይ ከም ዝገረሞ ይኹን ክባልካ አልዩ ነገር ግን እግዚአብሔር ከይፈቀዶ እግዚአብሔር ዝኾነ ነገር ካብ እግዚአብሔር አምሊጡ ዝኸውን ነገር የለን ሕዋተይ ኩሎም ዚኦም አቢድ አምላኽ እዮም ምክንያቱ ቃል አምላኽ ነግረና ኸሎ አንበጣን ኩብኩብታን ሓሰኻን በላዕተ ዘበለ ኩሉሲ ከም ሰራዊተይ ኢሉ አብኤል ጠቅሽዎም አሎ يتكملم كل እግዚአብሔር ኢና ንርኢ ኣብ ከላይ ነገስት ምዕራፍ 7 ተሪኢናውን ቀሲድና ብዝማዓልታትና خرييና ተሪኢናውን ታይብለና ኣነ ናብ ምድሪ አንበጣ ክበልዓ ተላኣኽኩ ፌራውን ናብ ሰባት እንተላኣኽኩ ሽዑ እትና ዓይዝ ፈልጥ ህዝብ ትሕት እንተበለ ብስመይ ድማ እቲ ብስመይ ተስውዕ ድማ ትሕት እንተበለ ኣኾን ሐኤ ነቲ ሕማም ፌራውን ክፍውሰኤ ኢሉ ተዛሪብሎ ስለዚህ ዞም ከምዚኦም ድመሰሉ ብፍላይ እግዚአብሔር ሓለው ልቅቅ ከብል ከሎ ንሰባት ትዕቢቶም ንምስባር እግዚአብሔር አምላኽ ዝሓዱ አምላኽ ልውኑ ንምግላጽ ናይ ቁጣዓ ምልክት ከም ዝኾነም ክንፈልጥ ኣለና ንፋስ ሰባ የምጾኒ ኣናው ንፋስ ይመጽእ ሃገራት ኩለን ኣጽዋረን መሳሪሒን ወላ ሓንቲ ዝገብሮ ነገር ዘየለ ጠጠው ክብላ ከለዋ ንርኢ ሕጂ ድማ ዝለንቅነ መጽኢ ዘሎ ኩሉ ሰብ ፈሪሁ ርዒዱ ዘሎ ዝኾነ ይኹን ኣጽዋር ናይ ሰብ ዝኾነ ይኹን መሳርያ ክመልሶ ዘይክእል እግዚአብሔር እዩ ክመልሶ ዝኽእል ነዚ ሕዋተይ ስለዚህ ጎይታ ኣይትፍርሁ ዝብል ቃል ክምህረና ኢና ተዳሊና ዘለና ንምንታይ ንሕግና እግዚአብሔር ኩሉ ኣብ ትሕቲ ቁፅፅሩ ዝገብር አምላኽ ኣምላኽና ኣብ ትንቢት ኢሳያስ ኣቀዲምና ብዙሕ መዓልታቱን ጸሊና ያልና ለንቅነ ምዕራፍ 59 ካብ 19 ክዛረብ ኩሉ እንታይ ኢሉ ጸላይ ኮኸም ውሕጅ ደሪኹ ተመጸሲ ትንፋስ እግዚአብሔር ክሰጎ ይብለና አምላኽ እዩ ነዚ ከም ዝመሰለ መከራ ነዚ ከም ዝመሰለ መዓት ዝሰጎ ሰባት ግን ናብ አምላኽ ክንምለስ ኣለና ትሕት ክንብል ኣለና ብንስሓ ክንምለስ ኣለና يحواتي تري لهم كل تعبيتو تسيرو زعمنو أصوارهم كتكماي كأله جنزب كتكماي كأله حيلهم كتكماي كأله تمرتهم كتكماي كأله لومي زرد اتي أب سمايات الإلو زنبر هي وجزابير أملاخنا ترايو سلازي قال أملاخ بزعبازين تايب لنا ندحري لنا حواتي اتناو أزوكل أي تفرحي زبلو قويتا زيابير أملاخ إيو تراي زرد أبزمو نزم الأخذ السمع زبالكم كلهم أب እግዚአብሔር نوكل أي نفرح أملاخ أي حد جنانيو أي تنتنانيو عشش أي بلناني كبرنا أملاخ يكون بس ما لقت زي أبز حلف سنبت
حبتنا أجلجاي تحدثون أي تروز بالملأختي حيزا خمس مسأت كلاتنا خانزي تم سمعنا يرينا لنا كأو بون كنكسلنا حج خبرنا أملاك يكون إجابير أي تفرح تيلنا خا حكي قالوا امنتنا دوك بال يجبوي ما بقى ستانس زخونا الناس كي كاب معرف حمشته ماريكوس كن بقسينا جنا إزي كزارب كله جنا إزي كزارب كله كاب جزا مرح بيسألت قالكا ميتا دقيم كسلمنتاي نممهر تدكمو اللخا زبلو مسو يسوس كا إزي زربا إزي كزاربو مسمعي نتمرح بيسألت أي تفرح من دعا بلو إبلنا أبلو قاس كأنت هيد بالوصي كل الله أي تفرح من دعا قالكا كتحوي يا إلو خا أبلو قاس تقشوا الله معرف شو منتي 4 9 تسقاب 5 زابير أملاك المسجن أبقالك زابير أي تفرح زغلو اندحر إنا يوم دارجا كم تبزحات زبلو مالتي شد 300 سسان حامشتن زخونو معلت أب عامت سقلدو معلت ينزلوها زنتاي نحري لكمني زابير أملاك سب أفره مسودقة زمس أو قال إيو نفس وكف زبلون حتى تقشوا ممهرنا يمسحوا كل سقوطروا هلو كندز أكل الله يبلونا خبرنا أملاك يكون لمن تاين حريلنا أبزع علم زي حتى مسأت وفرهيس لزأتوه أبذل ما حد نحريهم السب أيزي أمين يمسوا حنتي أقوالو قال عصرتو كل تعمت تخون حميمة نامت بسيحة كيما تتكلم جنا كريستوس يوسف فواسهم زخونة سلفلت السب أي كيدو ولا حنتيا نموت مسيح الله مو مسيحا ختحوي الليلو كل منا خلنا نري ويتاد ما بروح سلا زخونة سلا حنت قلعة أيبل سلا حادث سب أيبل كاب سما يقوى نعنا ندك سبات سجالة وش زمس أقويتها سلا زخونة أم نجرنان أبشجرنان دبخ دبل قويتها سلا زخونة حرايل وخ بقص خلنا نري أبزمان قلقن حدث سنبت ورا كل جزء سنبت ورا أبتصبوا نجر كات ألق أم نايم أتاو الله يحواتي قويتها جناب زفاني شعيا أمنتنا تفلت هندبت كاب جزا ملختنياتات مسيوم كاب جزا نايت سباي مسيوم قالكا ويتا أمو دقيم نممهر أيتدكمو زبل زرعد سباي كاب أمنوتو زودق ورا مسيوم إذا كبهال كل جن قويتا سمعهم يزبلنا حواتي كبهال لنا خلو سيطان بزعبانا زوريو ديو سبات بزعبانا زوريو ديو أب كبابينا بزعبانا زنفس زبالة كله كدمينا قويتا يفلطي كدمينا قويتا يسمعي إذا نقرد خرب دعنا الله كبرنا أملاك يكون سلاز قويتا سمعمو إذا زرباز مسمعك الكيفو قال إمنت كزر الله خلو أي تفرح تبلك قال جميرلو أي تفرح والكا كتحاوية من تراي أي تفرح يلو حجون سمعنا أنت سمعنا توري يحواتي كنا تاترينا ملكت رينا أي نفرة قويتهم ساناي تقبو نجر بمستوعالكن مالالس بمستوعالكن أتخلوت زقبأنا نجر مقبار السو حادة نايتي سبات مخانا زملكتيو أمره بالنايك زيابير زقبأنا نجر كل مقبار أبوتيو نجر جن فري أين استناقد قويتهم ساناي حواتي أين استناقد قالوا أي تفرهو يزبل النازل فرهي أزيخو فيه فرهي نحر أستناقدنايو ولا حانت نجر زيبلنا خلنا زلنا خوي نقسم معنايو ناب مهلاو دما خأتوناي ناب ناوت نجر كأخأتوناي فرهي حسوميو فرهي كوفيو نحادة خم حادة أسرنيا ماريخو ناب حادة بلعي كم زأتو وكازو الله حيال كوينيو سلازي إذا سب أي تفرح تزيبلو نيرو قويتا أزير عيد نيرو امنوتون متأفأت فسيمو قالون أب حوايا مسأت النيرة كل شاب امنتن فرهن كلتا تسعررتين سلازن تايلو أي تفرح ترى يا يبولون امان دعا اندحر فرهي الله امنت تخيديا امنت اندحر الله دما فرهي تخيديا زيابير أملاك المسجن بزعبا فرهي الزبل كما يليو آتيو كما يمسيو اندحريلنا أب جنة إيدن يتجميو أب جنة إيدن أبت زي تي حاسبو سفرة جنة إيدن مالت زيابير سب نخبرو سب ببالكعل بمسلون كفتر مسمدبة نمغريس بغتن ملئتن جيرو أداليلو جنة إيدن دما كل زلوا هلونا زيابير زملت
ገይሩ አዳልዩ ንሰብ አባ ቀሞጦ ይብለና አው መሰቀሞጦ ድማ እግዚአብሔርን አዳምን ኩሉ ግዜ ሕብረት ከም ዝነበሮም ይዝነግረና ቃል አምላኽ ሓደ መዓልቲ ግን ሰይጣን ሔዋን አስሒትዋ ኣብ ኃጢአት ምስ ወደቁ ሔዋን ድማ ንሰብኣያ ምስ ሃበቶ ኣብ ኃጢአት ምስ ወደቁ ታሪኽ ትፈልጥዎ ኢኹም ቀጥታ ኃጢአት ምስ ኣተዎም ኣብ ውሽጦም ክብሪ እግዚአብሔር ካብኦም ምስ ተወስደ አንጻር ፍቃድ አምላኽ ደው ምስ በሉ ፍርሂ ዝበሃል ኣብ ውሽጦም ክትኣቱ ከላ ኣብ ምዕራፍ 3 ካብ 8 ስጋብ 10 ዘፍጥነት ክንረኽቦ ንኽእል ኢና ናይ መጀመርታ ቃል ካብ ኣፍ ኣዳም ኣብዛ መጽሐፍ እዚኣ ኣብዛ ቃል እዚኣ ወይ ኣብዛ ጥቅስ እዚኣ ፍራሁ ዝብል ኣውፅኡ እሱ ድማ እግዚአብሔር ኣዳም ኣዳም ኣበይ ኣለኻ ዝብል መልእኽቲ ምስ ቀረበሉ ናይ መጀመርታ ቃሉ ፍራህኩ እሞ ካብ ገጽካ ድማ ተሓባእኩ ፍርሂ ካብ ገጽ እግዚአብሔር ክትሃድም ካብ ሰብ ክትሃድም ርእሲ ተኣማንነት ከተጥፍእ ኮንፊደንስ ከተጥፍእ ያ ትገብርካ ንምንታይ ካብ ኃጢአት ያ ተወሊዳ ኣብ ትፍርህ ዘለዎ ኃጢአት ኣሎ እምነት የለን ምክንያቱ ካብ ኃጢአት ያ ተወሊዳ ፍራህኩ جنة إدنسي حبيرهم زسمام علوز نورم سكزابير حبيرهم بملالس علوز نورو كبر أملاخون دار أي إنجيد قبرولو زنبر بوتا حتى أتمس أتوجن ناي سنبادن ناي محبائن ناي مفرحن بوتا خوينا سلازي كابتاس عتي أجميرو أب كلهم زر أدم بحاتيات تولدنا زبلة كله فرهي نداجز سبات نداسق أي نر لنا فرهد ما كابت حدا بهارياتو حكي كونن تسعان حمشتن ناي فرهي نجر طريقهم حسوتي أبزيل هواهويو زمارخك تسعان حمشتن برسنت تقول خيله حسوتي كله ምክንያቱም ፍላይ ቋብ ቅድሚ እግዚአብሔር ሲ ሙሉ ሐሰት ይኹን ብሎ ንኽእልና እግዚአብሔር ኣብዘለዎ ኩሉ አሉታው ስለዘየለ ስለዚህ ፍርሂ መብዛሕቱን ወድ ሰብ ካብ ዘየለ ካብ ዝመስለካ ካብ ሰማዕኻዮ ካብ ድነፍስ ኣብ ዝርያኻ ልዕልቲ ኩነታት እዩ ዝገዝኣካን ዝቋፃፀረካን ስለዚህ ፍርሂ ሕሱሚ በዚ ምክንያት እዚ ድማ እዩ ካብ ትስዓት ጀሚሩ ኣብ ደቂ ሰባት እንዳሳቀየ እንዳማረኸ ዝኸይድ ዘሎ يوحنس كزارب كله أما الأختو قدامي ملأختي معرف 4 فدا 18 كزارب كله فرهس سقاي يا تمسئل فرهس سقاي نجرات كي قات أمك كله كي كون كخلها ولا حنت زي كون كخلها فرن حرقاتك سقاي كل نجار كمس حيلها خلها حيلها يسعر مستمرت خلها تمرت خاي وسد مس جنزبك خلها جنزبك أي كم داي تقمك كل نجارك مس كل حيلها خلها مرقي خاتقون سقاي أزيو إذا فربا حكي أزيو سقاي إلي والله أبتي فرح زلوس سقاي أتمس أبت فقر زلوا فرح يلن أبت فرح زلوا ما فقري يلن حواتي سلازم قوي تابز انتاي بقولوا من السباي أي تفرح إيمان دا لمون نزي حسوم زمسل لبدا نداسة معنا كند زميتهم كند حميمهم كند استساقيهم كم زي زجبركا كل تملكتها يكون كند قاوم دلخو تملكتات زنقروا زلو نايتعنا تمارامرت زنقرنا زلو صبو يخنكاتاتلو لعلو كل جن أب أملاك أمنا لنا لا بزيابير كنوكلا لنا أو خنصقع لنا حواتي مخنياتو تزبها لنا دول السب عقوم يقبر له بوزح من قدي مخري يلقوس له جن أنا حلف زبالة خابز لعلي أبقى الأملاك نوكل يزدل زلهو اتم مخرنا يسباتك وقت أقيمنا خاب توكلنا يو مخرك قال እግዚአብሔር ግን حقኛን ዘተአማምን ይحواتي أي تفرح من دأ قالك خطحاوي عيلو من دأ حدا نجر أي كنكونين حواتي إذ نجر زي نعنان بفرهي توحيد أم زلون زقزفو زلون أبقدم እግዚአብሔር تحت إلنا بمصلاين بنسحان እግዚአብሔር ገጹ خملس እግዚአብሔር ኡፍ ኩብሎ ደው ክንብል እሞ መፍትሒ ክንከውን ዳአል ጎይታ ዝደልየና እንበር ብፍርሂ ክንማረኽ አይደልን ይጎይታ እግዚአብሔር አምላኽ ይመስገን ስለዚህ አይ ትፍርሁ ይብለና አሎ ጎይታ ሕጁን ክንፈርህ አይግባአናኒ ክንአምን ይዘለና ግን አይ ትፍርሁ ማለት ናይ ደፋራት ወይ ከአኒ ናይ ዓያሻ አካይዳ ክንከይድ ማለት አይኮነን
ጎይታ እንድሕሪኹም መብዛ ቃል እዚ እንታይ ይብሎ ዘሎ ኣይትፍራ ጥራይ ይብሎን እመን ደኣ እምነት ድማ ስቂላ ኣብ ሃዋ ወይ ከዓ ኣብ ንፋስ ተመስረተት ኣይኮነትን እምነት ካብ ምንታይ ኣትመጽእ እንድሕር ኢልና ካብ ምስማዕ ቃል ክርስቶስ ያትመጽእ ቃል ክርስቶስ ብምስማዕ ቃል ኣምላኽ ብምስማዕ ሓይልኻ ብእምነት ምልእ ይብልሞ ንፍርህ ዘበለ ኩሉን ንኣልታው ዘበለ ኩሉን ከዓ ክትጥሕሶን ክትስዕሮን ትጅምር ስለዚ ከምዚ ናይ ደፋራት ስቂልካ ትብዓትን ድፍረትን ፍልሊ ኣለዎ እዩ ድፍረት ማለት ናይ ዓሻ ካይዳ እዩ ተባዕ ማለት ግን ብእምነት እትስጉሞ ብእምነት እትዛረቦ ጭቡጥ ነገር ርግጽነት ኮንካ እትመላለሶ እዩ ትብዓት ማለት ስለዚ እምነት ካብ ዜሮ ደይኮነሲ ካብ ቃል እግዚአብሔር ያ ጎይታ እመን ደኣ ይወስጂ ኩሉ ዘሎ እምበር ኣይትፍራህ ጥራይ ኣይብሎን ስለዚ ኣይትፍርሁ ጥራይ ደይኮና ንብል ዘለና ሕጂ ቃል እግዚአብሔር እንታይ ይብለና ኣይክሓድገካኔ ኣይክጥንጥነካኔ ዕሽሽ ኮቶ ኣይክብለካኒ ኣብ የማንካ ሽሕ ኣብ ጸጋምካ ድማ እልፍ እኳ እንተረኣኻሲ ኣባኻ ግን ኣይክበጽሕን እዩ ነቲ ልዑል መጸጊዕየይ ኢልካዮ ኢኻ እሞ ነቲ ቅዱስ መጸጊዕኻ ስለዝገበርካዮ ኢልና ኣለዉ እከይ ዘበለ ኣብ ድንኳንካ ኣይክቐርብን ኢልና ኣለዉ እዚ ቃል ኣምላኽ እዩ ህያው ቃል ኣምላኽ ኩሉ ክሓልፍ ቃል እግዚአብሔር ግን ንዘለዓለም ጸኒዑ ዝነብር ዝብለና ዘሎ ስለዚ ኣይትፍራህ ክብል ከሎ ጎይታ ቃል ዝነግረና ዘሎ መሰረት ኣሎ ከም ዝረግጭ ዘለኹ ነዚ ምድሪ ጽኑዕ ኣሚነ የደለኹ ደው ዘብለካ ቃል እግዚአብሔር መሰረት ዘለዎ ኣሎ ስለዚ ሕዋተይ ገለ ነገር ክንሰምዕ ከለና ናብ ቃል ኣምላኽ ክንጎይ ኣለና ቃል እንታይ ይብለኒ ሽዑ ልብና ክመልዩ ዝርያና ዘሎ ወለል ዝብል ዘርጋሕጋሕ ድብሉ ኣብራኽ ድማ ኣጀኻ ክንብል ኢና ሕዋተይ ስለዚ ኩሉ ትንሰምዖ ዘለና ምኽርታት ይኹን ምትብባዕ ይኹን ኣቦት ይኹንስ ግን ሕዋተይ እቲ ዝዓበየ ግን ኣብዚ ቃሉ እንድሕር ተመሊስና መጀመርታ እግዚአብሔር ስለምንታይ ነዚ ነገር ስኢሉ ሪእዎ ንምንታይ ከምዚ ኢሉ መጽዩ ሰብዲ ነዚ ነገር ዘኣምጽይዎ ኣይንማራመርኒና እዞም ከም ዝመሰሉ ከም ተዓንተበይ ዝጠቀስክዎ ኣምላኽ ንሰባት ምሕረት ገይሩ ጥራይ እዩ ዝጸርጎም ደኣ እምበር ኣብ ኢድ ሰባት ኣይኮኑን ኣብ ኢድ ሰባት ኣይኮኑን እዚኣቶም ምንቅጥቃጥ ምድሪ እንተደኣ ተላዒሉሲ ሰባት ከድሕኑኻ ኣይኮኑን እዮም ባሕሪ እንድሕር ጎሲዓሲ ሰባት ከድሕኑኻ ኣይኮኑን እዮም ሕሱም ኣራዊትን ፌራን ተመጸኻ ሰብ ዓቕሙ ክገብር ክእል እንድዩ ግን እግዚአብሔር ተዘይ ጠጠው ኣቢልዎ ሰብ ጠጠው ከብሎ ኣይክኒ ስለዚ እግዚአብሔር ኣይትፍርሁ ይብለና ኣሎ ሕዋተይ ናኡ ንመለስ ናኡ ንወከል ነዚ ቃል ኣምላኽ ዘይትፈልጡ ሰባት እንተለኹም እውን ሕዋተይ ቃሉ እንታይ ይብል ናኡ ተመለሱ እግዚአብሔር ህያው እዩ ኣብ ዝፋኑ እዩ ሕጂ እውን እግዚአብሔር ኣብ ሕልናዊ ደቂ ሰባት ይዛረብ ኣሎ በዚ ዝንቀሳቐስ ዘሎ ኣብዚ ዓለም እዚኣ እግዚአብሔር ሕጂ እውን ንሰባት ይዛረቦም ኣሎ كأمن زدل زبلة كأمن كخد زلوا دما كخد ناي مفللاي جزية ونز جزية زي هذا ملكت كابتن أي متشرشت الزمن هذا ملكتيو أزيكوا تغك كابتن أي متشرشت أي بس حنا نكون تبلنا ملكتي زي كأسن دابلنا ندار أنا خن كدين حواتي سلازي أنا أنت عايز بزلخون حريركم ني بقيتها كن أمن الله أي نفرح دو نبل يمانا سأقامنا انتاي قونا الله انتاي بحال الله انتاي سمع الله ندابلنا بفره رعيدنا اي نمكخ ابك زي ابير نتوكل ابك زي ابير نسأقع ابك زي ابير احد جنني اي قدفنني دنكوانا يزبله هواتا يزبله زريا يزبله قزا يزبله ملكت كقبرو اللي يخنو لعلنا املاح اموني نتمزو كلوا امون قدك اسرائيل قبس اويان نسي ابك زي ابير املاح فلي ملكت كم زقبرينا نري سلازي أمونغو خالنا أباخانا يكون كنت بدل الله حجي أملاخ نزو كلوا ملكة يقبر حواتي أب زرياها زخونا كوانت خونه تتسمع كوانت تتسمع أب أملاخ سنحر توكيلك أملاخ ملكة يقبر الكاي بتنكاقي خاسي أي توسعوني خاك زيابي هير إيوزو زرد كلنا تتنكاقنا خانسنا أبك زيابي هير كلو كالي قبقاناي سلازي انتاي لون السباي أي تفرح تراي ديكونس إمن دأ أمان دا أمني أنا أمن أبتخلو زغل إجزابير أمني أنا أمن أبتخلو أبتحتيو أبتحتقص صورو زخانة إجزابير نص خيف قادو صور سناك وخي ترفت فسئما كتودق زي حد قويتا أمن دخونا قويتا أبقالو صنع قويتا نزينا كنأمن زقبأنا كبري نأملاق يخون فرهي كابت مسرطو خمت عنتو زبلنا يو
كاب حاتيات لزمصت حاتيات كتجبر يا اخي اتدفافاك حاتيات مغبار مالد ما بتحد مقد تاي كسرق ايكونن كتقتلون ايكونن كالخ تجبرون ايكونن جن داي كتامن دايما ما نبع حاتياتي ناتكاز هونه مفتحي ناتكاز هونه منقدي ناتكاز هونه نجر كتجبر نغزابير قديفكا ازس غويتا ايكولانيو ابز غويتا خدان ايكلني لكا ناتكا مفتح كتجبر اتدفافاك حدا غزين هميا زفارارو سبات اب تسرح املاح ناسرح كله مسمصو كابزسي سبكي قتل خاص نعم سانا ابز تحبا مسبلو حدا قال تزاريبو امعراف شدشته كفرهمو حاتيات كجبر سلازدليني دا الله منبر زقات لنا سب سلازلو ايكونن حج انت ايلو اتقال كفرهمو حاتيات كجبر سلازدليني ندحر فريقا اب حاتياتون تودقيخا حاب حاتيات ودا انت مالتي تزم مالتي ايكونكن تقتل مالتي ايكونكن تسرق مالتي ايكونكن كاب امنت توص زي مؤمن حاتيات يبعدو سلازي حضر حواتي ابز غدايزي دو نبل املاح احد جنني እግዚአብሔር ምሳየው ወጎይታ ህይወቴ ይበካለው ዝኾነውን እንተ ኾነኮ ናይ ጎይታ እኮ ኢና ነህና ካብቲ ብስጋው ዝመጽ መከራ ደይኮና ክንፈርህ ደለናሲ ካብቲ ዘለዓለማዊ ጥፋት ካብቲ ዘለዓለማዊ ቁጣ አምላኽ ካብዚ ሰብ ክፈርህ ደለዎ እግዚአብሔር አምላኽ ይመስገን ስለዚ ፍርሂ አዝዩ ክፉእ ከም ዝኾነ እዩ ቃል እግዚአብሔር ድነግረና ዘሎ اب مزمور داوود مساي كتكودي اخممو እግዚአብሔር حيلنا يحواتي اب እግዚአብሔር كنوكل يغبانا ايو مزمور داوود 46 مساي كتكودي اخم كام عرف دسس ابلنايا كنحلفينا كاود ما غويتا زهبنا كنري اينا معرف 46 كم زيلنا الله ملك مزامران نايدك قراح بالموت زتزمره إلنا له أملاخنا أنا معقوب حيل بسبب فتون رديئة إيو معاسي زقال زي أب تكبار كعل أب كم زحجي أب كم زن سمع زلنا أب كم زن رئة زلنا أب تكبار دوك نبل إقبالنا زيك آلي أملاخنا أنا معقوب حيل بسبب فتون رديئة دبخ دبل مساخ ايزل لغويتا فتون رديئة ايو سلازي مدري انت تقلبتاتي لنا اخران عمق بحري انت تناوصو مايات انت هممه انت عفره اخران بندروم انت انقطقطو نحناس اين فرهن اينا سلمنتاي افقد حدا قالچ والله املاخنا انا معقبي سلازخونه بسبب فتون رديئة سلازخونه كلهم زيامون كون خونو معالت له من درت انقطقطل غزيلو كتمصيا بحر زعفول غزيلو اخرانات العرعد الله كل الله زبحال مصقعي ممكحي معقب زبحال كل زفرسول غزي كمصكاي ግን ሓደ ነገር ኢሉ አምላኽ ያዕቆብ ሳና ስለዝኾነ አይንፈርህን ይናል እግዚአብሔር መጸግዕና ስለዝኾነ ኣብ ኢድ አምላኽ ከም ዝኾንና አምላኽ ይስውሪ ኣብ ዝምድርዚ ይስውረካ ኣብ ዝምድርዚ ኩሉ ብጥፋት ክመጽኸሎ ድማ ኣብ ሰማይ ወሲዱ ይስውረካ እግዚአብሔር ድስውር አምላኽ ስለዚህ እንታይ ኢልና ኣሎ በዚ አኽራን ብነድሮም እንተንቀጥቀጡ ንሕናስ አይንፈርህና ወሓይዝ ንኸተማ አምላኽ ነታ ቅድስቲ ቦታ ማሕደር እትልዑል ዝሕጉስ ሩባ ኣሎ አምላኽ ኣብ ማእከላ ኣሎ ኣይክት ናወፅን እያ ክወግሕ ከሎ አምላኽ ክረዳዩ አምላኽ ኣብ ማእከላ ስለ ዘሎስ ኣይክት ናወፅን እያ እግዚአብሔር ምሳና እንድሕራሉ ሕዋተይ ነገራ ስለ ዘየለው ደይኮነሲ አምላኽ ምሳና ስለ ዘሎ ኣይክት ናወፅን እያ እግዚአብሔር ምሳና ካብ ኮነኸ መን ይቃወመና ይለን ስለዚህ መልእኽተይ እንታይ ኢሎም መዓልቲ እንድሕሪልኩም ሕዋተይ ናብ እግዚአብሔር ንወከል ኣኡ ንተኣመን አምላኽ ከይፈቀዶ አባና ዝበጽሕ ነገር የለን ሚዛናው ክኸውን ደሎ ግን አካይዳና ናይ ዓያሹ አካይዳ አምላኽ ምሳይ እንዲሞ እንዳበልና ከም እንስሳ ክንጓዓዝ ደይኮነሲ ከምቲ ንሰባት ተዋሂቡ ደሎ ምስተውዓልን ክኸውን ዝግብኦ ነገር ብናትና አምላኽ ይብናይ ነህና ግደለና ናይ እግዚአብሔር ግደኻ ኣሎ
جدينا ندا جبرنا جن اتل جدينا زخونه لتخاب حسابنا أمرنا ناتنا متنكاق زخونه كل جن كندينا نجر الله زين فلتو بمنا أبيك زي أبير بموكال تراينا خبزي حران خون سلازي اللي خلو لما عالت ملأختين تاين نحريلكمني فريه أين استناقد نفريه نكاومه فريه كي يكون خل نجارات ولا حنت زي بالكخلها إزمار خكا فريه كم زي حدا مسيء السلايا ما بحدا ختم آتيس نخلو تخولن دخا أي تخولن سليكا كيد شعو نتسراوي دمصو نعها مسيء زفتنكا امنتكاس كمئة زفتنكا نجاري فريه شعور عرع مسبلكا زي كون نجار بهوتكا كفص أن تستناقد تم هواساتك بملؤم فريهم رع مسمولو نجاراتي مس سلازي حواتي فرهي كنستناقد يبلنا تحتاي كورديه فقدي عصر سجته أحزاب تشاو بولو منقستات تناوصو دمسي أسمعو مدري مخخت تشاو بولو الله حجي الله زبها له حيالات منم تشاو يناوص بزح يزارب له اتي تشاو ايكون كن دقاوم دلخ بطعمي دنا اديو كل ነገር ይጎብሩሎ ግን ካብ ጫው ንላ على حليفهم كغبرو زخولو ነገር የለን ሕጅ እኮ አገለ ተፈተኑሲ ዘይ ቃሙ حي ነገራቱን ክመጽዩ አምላኽ ግን ህያው ይኽብርና አምላኽ ይኩን ስለዚህ እንታይሉ አብተቲያ አምላኽ ያዕቆብ ግን ጎይታ ሰራዊት ምሳና ይሉ أحزاب كوا تشاو انتبولو بوزح من قد تتناوصو نحنا جن قويتا سراويت مسانا يلو سلازم نسمع عنا زبلا أجوها إجزابير توكل أو نعا بذا سعزي أخمان وانجل كنسبق نخلينا حواتي أجوهم انت برسمعنا فيسبوك ديو بزخونا مسمرات ديو ويبقى أكال نرخبو ديو إجزابير أبزفانيو نعنا بإجزابير أبز مدرزوكو أنت متكاسي أب سمايونكو دحرمتون حدا نجر الله وينازل علم موت الله وينازل علم طفات الله نبي يمخد زلوا حواتي فريهم ترايسي أبز مدرزي ما يتوم كنا نبي يخد الله زين خنفلت دلنا يعنتنا خفت دلوا سلازي زي ملأخت زي نعنا دويلنا نسمع عنا زبلون دون مبال أو كنبل يجبأنا أيو ويتا سراويت مسانا أيو أملاخ يعقوب إنبانا أيو إلنا الله خبرنا أملاخ يكون دحري انتايلو فقد عسرته هدي بولمو انا املخ مخاني استوبهلو اما كل احزاب للكبل ام مدري للكبليه غويتا سراويت مسانايو املخ يعقوب كا امبانا يو النا زيابير املاخ يمسغن ناي مچرشتا حنت تقسي كم بولكم يمو كاو كنصلينا كبرنا املاخ يكون اب معراف 27 مزمور داويت كم زيلنا الله كافر عصر سلسته عيلو هات እግዚአብሔር አምድር ህያዋን كم زيو انت زي امنسي إلنا دحري انتايلو فد عصر تربعته بእግዚአብሔር ተሰፎ برتع لبخا قطيبل اجوخا و بእግዚአብሔር ተስፋ ግበር ታአውራ ደል ያደልኹ برتع لبخا قطيبل አምላኽ ምሳኻዩ سلازي حواتي نبرتع لبنا قطيبل أملاخ مسانايو ويتا خمايل ونت سبعي تتبقسنايو أي تفرح أمن دعا قوالك خطحاوية زخونة يخون أب قويتا أمنت نحرال لك فرهي بوتا يبلان سلازي فرهي نوقدو فرهي توقد ما أب أملاخ بمؤمانيا أب أملاخ بموكاليا قالوا انتايبل بمباليا زيابير كا مساناي أملاخ يعقوب مباناي أي كحد جناني أي كتنتنناني عشش كوتو أي كبلناني نحد عندنا أجوخا أملاخ مساخايو نبهال أجوخي زيابير أي حد جكني نبهال أجوخا زيابير أي تنتنكاني نبهال إزيك الأملاخيو إخواتي زيابير يباركم كنصلينا فرهي زبلخ نجنحينا قدم حمام بجناح فريخ نجنحينا دحريو እግዚአብሔር አምላኽ ኡፍኩም ለይነ ትኹፉ ዘላለማዊ እግዚአብሔር አምላኸይ ስለ ቃልካ ነመስግነካ አለና ለሙን አብ ሰምዕ ዘበለ ኩሉ እግዚአብሔር አምላኸይ መንፈስ ትብዓት መንፈስ እምነት መንፈስ ጸጋ ከተፍስስ እጽልይ ኣለኹ መንፈስ ትብዓት አምላኽ ንሰባት ሎሚ እግዚአብሔር አቦ ካብ ዝኾነ ይኹን ሰብ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ
سم نجن حلنا قويتا كاب سمع زبلة نزم الاختخاب سمع زول السب زبلة كله بارياز جبرنا يفره منفسك أو مالله بيس كستسميك أو مالله زيابير أبو أولد كان أودات كان سوءتن أنستن قويتا لو ميزيابير منفس تبعتن منفس إمنتن أو كتب لو قويتا اسألي الله نبخاك زيابير أملها بي كتقربون هزبخا اسألي الله نهزابن نجستاتن زيابير أبو كلهم دماغ زيابير بزمن قد تزارب نلب زبلة نايسب زبلة لب كتزارب نبخا خمالله زيابير منفس نسحاق فسس بسمس فسس نسألي الله ناقويتا لو ميزيابير أبو كم أملخ النتكا أب أحزاب أم نجستات أب كفل عالم كتفلت قويتا بزمن قد زيابير أبو عبيتك خجلت اسألي الله حيل مغزفت قد دويبل بيس تسم دويبل نسها أملاح مخان كتفليت زيابير أملاخي سبنا بخا خمر كوسنا بخا صقعن زيابير أبو كل سب بزور دو من قدي دو كتبلو قويتا يسألي الله أب حلنا عبد ما تزاربهم زيابير أب لبهم تزاربهم أم من قدهم تزاربهم زيابير أبو بخلهم حرتك زيابير كم زعبخا نسها خمز رداخا كل سب دما أب تحتيها زيابير كم زخونه زيابير أبو بزمن قد زي بزور دون ود سب كتزاربهم يسألي الله كبر خلنا عخايخون بقيتها بيس كستوسم آمين تبارخوا سقى أملاخ يبزحالكم بقيتها بيس سم بروخاتكم تبارخوا